ویور، ٹائر موٹر وے دے جیلے پھٹے نا، گݙی وچ ہولا مر تے دھماکہ تھئے، معلوم تھئے یا تاں کچے روڈ اڳوں آ ڳئے یا کوئی پکا رولا پئے ڳئے۔ حال ایویں تساں سمجھو جیویں گاݙی دا ٹائر پھٹ چکے، اساں کھڑ چکے ہیں۔ حالات حاضرہ ایویں ہن کہ جنگل جیڑھے بندے کھڑے سارے مترݨ دی لائن لڳی پئی ہے۔ اشرف بھرا اے متردا ٻیٹھے وے۔ لالا کیا حال ہے؟ اے ساݙا پیارا جیہا دوست ساکوں باسے ملے، ایکوں بھی تساں لائک تے فالو ضرور کریسو۔ ایندیاں محبتاں ٻہوں زیادہ ہن کہ سارا راہ ساکوں کھلوائی ہے۔ یا لالا، خیر ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اے بس کھڑی ہے جند، نظر ہی تاں گناہ کی سورج دی لائٹ ہے، ہوں پاسوں اے سامݨے نا ٹائر، او ٻاہر ہی گھیلی ودی بندہ۔ لڳدے بندہ ٹھک ٹھکائی کریندے بن، باز نکلدے بن۔ چلو اشرف بھرا، با ڈھیر متر کی دیا جلوں۔ او آکھے سارے کہ کراچی نہ ویساں۔ اساں کراچی آئے ہیں، ساݙے نال حالات اے گزرے۔ او جلو بھی۔ سبحان اللہ۔ اللہ دی مرضی دا کم ہے۔ بس دے وچ بلا رہ ڳئے، لالا میرا کھلدا ٻیٹھی۔ لالا یقین کرے نے ہوٹل والے دی قسمت کھل پئی۔ گݙی سئیں پنچر تے لوائے تے یکے بندے پوری بس لدھی سئیں تھپیج ڳئی۔ ویور، ٹائر موٹر وے دے جیلے پھٹے نا، گݙی وچ ہولا مر تے دھماکہ تھئے، معلوم تھئے یا تاں کچے روڈ اڳوں آ ڳئے یا کوئی پکا رولا پئے ڳئے۔ اشرف کتھاں ڳئے؟ اے استاد سی، ہوٹل والا سی، اے ایویں آ کے چار بند تے ڈیڑھ چائی کھڑے۔ ساݙی بس رک چکی ہے۔ اے چاچا سارا غور نہ ݙیندے، پتہ نہیں کیوں بݨے نے، پتہ نہیں ڳالھ ہے، پتہ نہیں کیا تھیا ودے۔ اے میرے سُج ڳئے پیر، اے تھی ڳئے رتے لال۔ ݙیکھ دے وچ تہاکوں ولا ݙکھیساں کجھ واراں دے بعد۔ پہلے کیویں سُجے رہنے تے ہݨ کیویں سُجے رہنے۔ ناشتہ اساں کر کے جی، اے سامݨے پلیٹ چنگیر حاضر ہے۔ لالا میرے ناشتہ سارے نال کیتے جی۔ ایکوں تے ڄاݨ دے جند کوں۔ پاݨی، کولر، گلاس، قالین دے مطابق۔ اوئے، اورے اچھا آسان دے یار۔ آ، بھڄا۔ انشاءاللہ زندگی رہی تے کٹھے ملسوں۔ جی تے پہنچے ہیں تے ملیر آ ڳئے ساݙا، ہیں؟ اے بس ٹائم سامݨے او لالا اتے چھت چڑھیا ٻیٹھے۔ بڑا لالا ذلیل تھئے، بڑا ذلیل تھئے لالا، نہ پچھو، حالات حاضرہ خراب ہے۔ تلے میں کیا کریساں کلے؟ ایݙے ہی پاسوں آنو یا پوڑی والے پاسوں آنو؟ تساں ݙوہیں چڑھ ڳئے تے میں کھڑا تلے، خدا دا نام منو یار، ݙو بندے اتے ݙیوݨ والا، ہک بندہ جھپݨ والا، اللہ اللہ کرو۔ پر پایا ہن۔ اے سامان ٻیا، اے ٻیا اتوں لاندا پئے۔ اے سپیشل، اے اشرف بھرا دا کراچی جو چاوݨ ڳیا سے۔ پرسوں ڳیا سے تے اڄ ولدے پئے ہیں۔